السلام علیکم۔ یک رندے پدا شمئے خدمت ءَ حاضر آں، یک نوکیں ٹاپک ءِ حوالہ ءَ چہ گپ کناں۔ مرچی ٹاپک مئے ایکسرسائز ءِ سرا ایں، ورزش ءِ سرا ایں کہ ورزش یعنی انسان ءِ واستہ چکا اہم ایں اور ڈیلی گوشت کنیں کہ مارا چکا ورزش کنگی ایں اور آ ورزش گوشت کنیں کہ ڈیلی ایکسرسائز یا ہفتگے دو سئے رندا کہ بیت ایں، آ مئے صحت ءِ سرا چکا ای فائدہ است اور چے حسابا کنگی ایں، کجام ورزش کنگی ایں اور معدہ اور جگر ءِ کجام بیماری کہ است، اشان چہ یعنی گوشت کنیں کہ بہتری کیت ایں۔ تو یک انسانے کہ استیں آ ڈیلی وتی ورزش ءَ کم سے کم 20، 25 منٹ کہ استیں آ وتی برسک واکنگ، ہما کہ تیز واک کناں، تیز گام جناں، صحیح نا، 20، 25 منٹ اگر ڈیلی بہ بیت ایں، کتاب گوشن کہ ہفتگے تو دو سئے رندا تو کرت کنے، آ بیتی اسے شر ایں، لیکن کہ ڈیلی بیت تو زیادہ بہتر ایں۔ اور دومی ہمشی کہ سوئمنگ ایں، ہما کہ دریا ءِ نزدیکا نشتگاں، اوژنا وغیرہ کرت کناں، صحیح نا۔ سیمی سائیکلنگ ایں، اگر کسی کر سائیکلے چیزے استیں یا ای روڈے کارے چیزے استیں، ایزیلی سائیکلنگ اگر بیت ایں تو گوشت کنے کہ آ بہتر ایں۔ اور اشی ءَ چہ ابید دگہ ورزش کہ است، آئی توکا مسلز وغیرہ ٹائٹ کنگ واسطہ ایکسرسائز ما کنن تے، جم ما جوائن کناں، تو آئی توکا ڈیلی یعنی گوشت کنے کہ کم سے کم 20، 25 یا گوشت کنے کہ 30 منٹ کہ است ما بدیں، ہفتے دو سئے رندا بکناں، تو آ بھی یعنی گوشت کنے کہ مئے واسطہ باز فائدہ مند ثابت بیت ایں۔ اور ورزش ءِ مستریں فائدہ و ہمیشہ معدہ و جگرا چہ ابید باقی کہ استاں، آئی فائدہ بھی باز آں، لیکن معدہ، ما گیشتری معدہ و جگر ءِ ہرچی کہ فائدہ آئینی سرا ہبر کناں۔ تو ورزش ءِ مستریں مقصد کہ استیں، کیلوریز کہ استیں کہ ما وران ایں، ہرچی کہ ما سئے ٹیما نان کہ وراں، ہر چیز ما طاقت کہ زوراں، اور باقی ہمشی کہ ما طاقت مارا گوشت کنے کہ ہمک طاقت زوری ایں کہ آ مئے کار ما زبی سجیں کار مارا ما گوشت کنے پہ کناں اور ایکسٹرا کیلوریز مئے جمع مہ بیت ایں اور تاکہ ایکسٹرا کیلوریز کہ جگر ءِ توکا جمع کہ بیت ایں تو آ گوشت کنے کہ جگر ءَ کمزور کن اور جگر ءِ ساتھ ساتھ دل ءِ مسئلہ اور باقی جوڑانی مسئلہ اور کینسر یا گردہانی خرابی یا دگہ پالج اٹیک ءِ سبب بنیت ایں۔ تو اشی توکا یعنی مئے ڈیلی ایکسرسائز ورزش کہ استیں، آئی توکا یکے تو فائدہ اشی اے بیت ایں کہ گرڈ یک یعنی گوشت کنے کہ معدہ ءِ ہرچی بیماری کہ ورگ کہ برزا کایاں، زہری دپا کیت ایں یا دتان کہ خراب بنت ایں یا گوشت کنے کہ ایسوفیگس ءِ یعنی نالی ءِ کینسر بیت ایں۔ اے ہما چیزاں کہ اشاں گوشت کنے کہ اشیا چہ اے گرڈ ءِ چانس یعنی کم بیت ایں، چہ کہ لاپ کہ کسان کہ بی گڑا اے گرڈ یعنی گوشت کنے کہ آئی چانس کم بیت ایں۔ اشیا چہ ابید معدہ ءِ جند ءِ گوشت کنے کہ ایکسرسائز کہ مردم کنت ایں تو آئی گوشت کنے کہ دماغی تناؤ کہ استیں، ہما پریشانی، انزائٹی، ڈپریشن استیں، آئی لیول کم بیت ایں۔ معدہ ءِ گیشتری تیزابیت ءِ یک مستریں وجہ کہ استیں، آئی توکا ڈپریشن اور انزائٹی استیں۔ تو یک مردمے ڈیلی ایکسرسائز کہ کنت ایں، ورزش کہ کنت ایں، آئی ءَ چہ اے بیت ایں کہ معدہ ءِ ہما کہ حساسیت دماغ ءِ استیں، تو آ یعنی ریڈیوس بیت ایں، کم بیت ایں۔ اشی ءَ چہ یعنی معدہ ءِ تیزاب ءِ بنگ ءِ چانس بھی کم بیت ایں۔ تو معدہ ءِ ہرچی کہ مسئلہ کہ استاں، اشی توکا آ بھی کم بنت ایں۔ اور سیمی کہ استیں IBS جو ایک بلائیں بیماری ہے جو کہ مئے برڈن یعنی زیادہ ہے، تو ڈیلی یکے اگر ایکسرسائز پہ کن چی کہ IBS کہ استیں اچھی بیماری ہے، دماغ اور لاپ ءِ کنیکشن ہے، وت ما وتا اگر لاپ ءِ توکا گڑبڑی بیت یا دماغ ءَ چست کا، دماغ ءِ توکا گڑبڑی بی آ گوشت کنے لاپا چست کا۔ تو اے ایشو ءِ توکا ہمشی کہ ڈیلی ایکسرسائز کہ بیت آ دماغی تناؤ کہ استیں آئرا کمے کم کن تو آئی ءَ چہ IBS یعنی کنٹرول بیت ایں اور آئی ءَ چہ ہما دماغ ءِ ہما نیورو ٹرانسمیٹر کہ استیں، شریں نیورو ٹرانسمیٹر آ ریلیز بنت ایں، آئی ریلیز بیگا چہ گوشت کنے کہ معدہ ءِ ہما گوات گرا، گیس اور اے درد وغیرہ اے کمے کم بنت ایں۔ اور اشی ءَ چہ ابید دگہ باقی مسئلہ کہ استاں جگر ءِ گوشت کنے کہ فار ایگزامپل یکے اگر موٹا ایں، اگر آرا ہیپاٹائٹس B استیں، C استیں، تو اے وزن زیادہ بیگا چہ جگر ءِ چربی زیادہ کہ بنیت ایں، تو جگر ءِ چربی کہ استیں آ جگر ءَ بنسبت اکیلا بہ بی، اور اگر دو ہیپاٹائٹس B یا C اگر استیں، آ جگر ءَ جلدی کمزور کن۔ اور اشی ءَ چہ ابید جگر ءِ چربی وت یک بلائیں وجہ ہے کہ جگر ءِ کمزوری ءِ یک بلائیں وجہ ہے دیما آئے گئے۔ تو اشی ءَ چہ بی کہ جگر ءِ چربی کہ کم کہ بیت ایں، گڑا گوشت کنے کہ ایکسرسائز کہ تو کنے تے آئی ءَ چہ جگر ءِ چربی کم بیت ایں، جگر ءِ چربی کہ کم بیت ایں، جگر ءِ سرا اثر کم بیت ایں، اور اے موٹاپا اور شوگر اور بلڈ پریشر وغیرہ کہ استا، ایشانی توکا یک بلائیں یعنی کمی کیت ایں۔ تو اشی ءَ چہ نی گوشت کنے کہ ما گوشت کنے کہ بچنت ایں۔ اور اشی ءَ چہ ابید باقی دگہ شوگر ایں، بلڈ پریشر ایں یا اسٹروک ایں، اے ایکسرسائز ورزش ءَ چہ آ چیزاں چہ تو بازیں چیزے نی گوشت کنے کہ کم کرت کنے، ریڈیوس کرت کنے تے۔ تو منی یعنی گوشت کنے کہ مشورہ ہمیش ایں کہ بھئی ڈیلی وتی لائف ءِ توکا کم سے کم آدھا گھنٹہ وتی سر پہ کشے، ڈیلی یعنی واک کنے یا برسک واک کنے، تیز واک کنے یا کم واک کنے یا سائیکلنگ کنے یا سوئمنگ کنے یا جم جوائن کنے، تو ڈیلی وتی وسا 30 منٹس یعنی 30 منٹ وتی سا کشگی۔ شکریہ، مہربانی، السلام علیکم۔